گڑا فرمان کہ فانظر۔ جناب رسول صلی اللہ علیہ وسلم، تو بچار، و تو ہما مردم کہ تئی دیما نشتگاں، آیانا بگو بچارے شما ہم۔ فانظر کیف کان عاقبۃ مکرہم، کہ آیانی اے ہنر و رپک و پندلے انجام و عاقبت چی درہت و کیرا نقص بو۔ اے جیڑہ ءِ تہا کٹت کے و باہینت کے؟ فانظر، بچار۔ واجہ آیانی مکر و آیانی پندل ءِ انجام و عاقبت اے درات، فتلک بیوتہم خاویہ۔ آ لوگ انتش کہ چپی ءَ کپتگ، چتانی سر ءَ وتی سربانانی سر ءَ لمبتگ۔ دمرناہم، تمام انانا ما ویران کو، اے سر تنا سر آیانی شہر و آبادی، لوگ و جاگہ، ہما لوگ وتی تہا ساکن مردمانی سرا لمبت، لوگانی تہا دفن۔ و سبب چی ات؟ بما ظلموا، بما ظلموا۔ ہما ظلمی کہ کرتتش، ہما ظلم سببا اے فرصت و اے وقت و دمان اہت و آیانی سرا کپت۔ اللہ، سبحان اللہ۔ بما ظلموا فتلک بیوتہم خاویۃ بما ظلموا۔ ہمے لوگ آیانی سرا لمبتا و کپتا و پرشتگا۔ ان فی ذلک لآیۃ لقوم یعلمون۔ اے گپ کہ بیان بوتا و اے حالت کہ امتانی سرا کائیں، چہ انتہا نشانی انت اللہ قدرتانی۔ کہ کیت انت یک روچی کہ اللہ ہر ظالمی مہار ژپی، آئی لگام ژپی، آئی گردنا چک بوری و چک تابی داں۔ عبرت نشانی۔ فرمان کہ اے و بوت عذابی آہت۔ چہ آسمانا، چہ زمینا، قسما قسمیں، یعنی اندازہ عذاب آہتن شانی سرا۔ زمین چنڈی، چیہالی فرشتہ یے۔ او ہمے ترتیبا کہ قوم درا دلپٹ بوت و کپت و مرتنت و ہمے لوگ آیانی سرا لمبتنت۔ بلے اے اشانی حال۔ و دومی گورا حضرت صالح علیہ الصلوۃ والسلام و آئی بیل و ہمبلانی چے حال بو؟ وانجینا الذین آمنوا وکانوا یتقون۔ ہما کساں کہ ایمان آورتت و تقوی راہ روک اتاں، پیغمبر ہمراہ اتاں، چہ اللہ وژنودیا مطمئن و دلجم و لوٹوک و چہ اللہ غضبا وتا پہریز کنوک و دور داروک اتاں۔ وانجینا، فرمان کہ اشانا ما نجات دات، یعنی ایمان و تقوی برکت۔ و عذاب و تباہی اہت پہ قوم صالح علیہ السلام۔ و بالاخر چہ آ نسل و چہ آ اصل و چہ آ دمگا دگہ کافرے پدا پشت نہ کپت۔ آ روچا آ بری کافرانی تمام حساب و کتاب و جیڑہ و خلاص بوت۔ اے و بوت یک حالے۔ و ہمے پیما سیدنا لوط علیہ السلام ذکر و بیان و گپ ہم عبرت و تعجب مقام و جاہ۔ اذ قال لقومه، لوط علیہ السلام ہم وتی قوم ءَ را گو، شوما شما چہ بلائے؟ آ کارے کہ شما کنگا، آیا پیسر کہ انسانی ہم انچیں کارے کرتا؟ پمیشا اے پیمیں سلیں کاراں ہرچی کہ یک انسانے بنگیج کن، گڑا سلیں کارانی گناہ کہ نسل پہ نسل مردمانی تہا روان، اے کار رواج دیوکا را ہم گناہ رسیت گوں۔ آیانی گناہ پرشی نہ آیا۔ ہمے عمل گناہ نحوستا اشان وت اللہ پاک گناہ سرا دور دا۔ لوط علیہ السلام وتی قوم را گو، اتأتون الفاحشة وانتم تبصرون، شما چه بلائے؟ شما بے حیائی و بیہودگی کارانی گورا دور کنگا ئے، ہمے پیم کہ چمش پچنت و روک کنت و گندگا ایت کہ چے کنگا ئے شما۔ چون انت شمارا؟ مردینانی گورا کایت پہ شہوت و پہ ہوسا وتیا؟ ہم ہمے حالتا کہ شمے زالبول، شمے سانگ و شمے سودا و شمے ہما اللہ حکم و طبعی و فطری نظام موجود انت شمے تہا۔ آ ہستیں، آ تو اے لرتانی تہا کپگا ئے۔ أئنکم لتأتون الرجال شہوة من دون النساء۔ جنی آدمان کلے تو کائے مردینانی گورا۔ بل انتم قوم تجہلون۔ حقیقت اش کہ شما یک انچیں قومے کہ شما وترا وت جہالت و نادانی تہا دور داتا۔